بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قصو دوادا أمد سبير سلمانتو هداي وعصب تسبسكرايب قبل الكنفورة أصحابي سودوادا منتو حنو ذا برنامج أنا عاد إهين إن شاء الله خير وحن رجينا إن تكفى إذي ستونتان سودوادا سودوادا مركلي ولا لها خالقة ميلو الباجوكتين ما أنت حنو وذا وحيته هاي حشركين كصاب سنة المها ومشاء إيو إسبتل ذا أي سومران حديقة هاي هو يقب أه وكمهم إن تكفى إذا ستو محيلي أبايوين بدن أو حاجران بلاو أه وحدنا أنور أجو هينين وحيابها نسوشي دونو إن شاء الله خير سلوا ذا run ahanti sidan hore u sheegay naaska hooyada ilmaha wax walbo oo yaani iqaadan karaan sida caanaha la qaso biyaha waxa soo dhan waxa ugu fiican waa naaska hooyada. Naaska hooyada waa sheyga ugu muhiimsan ilmo la siiyo markii ay yaryihiin qaasatan umusha ilaa 6 bilood. Ilmaha waxa aad ugu fiican waa naaska hooyada cunuga hadii oo toos oo cabaayana واحد باتوه مكلا كل مايو ما داما وحو البو إلهي وقلي يناسكاس عنتو والبو بيو والبو وحو البو لكن داد كيني وحان أمن سنة هاي مر على مركي إلمها ناس أنسينو إن بيها لو راعيو أنا أهان مركا أنكهت لاي أمسوبير مركا أنسيو إلمهي ناس بيو مسيو مركا يريهين إلا إيكا جهران لحبلوت dad badan ay yani igu dhigay oo idheen maxaa dhacay ilmaha atu biyo sii weysay ilmaha dhagoolay ka naqanaayaan ee ilmaha saan waxaan ogahay in biyaha aanaha cuntada wax walba oo ku jiro naaska cunugana oo aad ugu fiican yahay saas darteeda waxaan siyaa oo kaliya naaska aanaha marka aad naaska siinayso waxa loo baahan yahay hor u sheeg cuntooyin fiican inaad cunto haddii laakin biyaad cabto biya ka soo baxayo shaahda cabtana shaaha ka soo baxay adigana wax oo natiijo ah jirkaaga fitamiin wax oo leeyahay male marka saas darteed hooyadu waxa fiican in cunto fiican ay cunto si naaskeeda caana fiican oo fiican oo soo galo ayadana jirkeegadana oo fitamiin oo u helo insha Allah khair ee gabdhaha ku murunsan khaasatan TikTok oo ku wareersan cunug ma biyo la siin kara iyo cunuga sida cunuga run ahaan hadii loo hadlo marka uu yar yahay ilaa uu 6 bilood oo ka gaaro umusha ilaa ay 6 bilood naaska hooyada bisaa ku filan 6 bilood wixii ka sareey cunuga biyo waasiin kartaa waxa rabto waasiin kartaa laakiin dadkiina wixii jecel yihiin in ayagoo yar yar ba wax walba la siiyo hadii aadan siinin wixii aaminsan in cunuga dhagool uu ka naqanaayo taasi horta ku taas u la socda hadii aad rabto hadii aad tahay qofka caanaha siinayo biyo uraacinayo okay way hadii aad naas siinayso oo biyo uraacinayso okay way hadii aad naaska kaligiis aad siinaysan okay way taas horta saas u fahma teeri xigta waxay tahay ilmaha markay dhashaan waxay xaaraan saxaro saxaradu way kala duwan tahay run ahaantii gabdhaha ugubka ah inta badan ma warhayaan yaani markay arkaan cunugyo saddex mar afar mar hataa mar marka qaar shamar oo xaraayo ee marka uu horeysano cunugii hal mar oo xaraayo ama saxaroonaayo ee xarkii uu yahay yani madow uu yahay yani malki waay malki ilmaha markay dhashaan laasim waa qofka inuu malkii saxaro markoo dhimanayo qofku waa xaraa markii uu dhashin waa xaraa hada markii uu balki uu joogsado kadib waxaa bilaabana isbeddel sababta waxay tahay cunugan adduunyo imaaday wuxuu cabuyaa caanihi hooyadiis uu cabuyaa naaskii hooyadiis uu cabuyaa calooshiisa waxaa galooyo marka isbeddelaa dhacaa isbeddelkii markuu dhaco ilmihii waxaa laga yaabaa in maalintii saddex jeer marmarka qaar ay xaaraan afar jeer marmarka qaar hataa ay xaaraan shan jeer dadka qaar waxay ku leeyihiin marka horena oo ugu soo hadlay arrintaas oo kale xafaayadaha ka furin maxaa yeelay ee wax yar kadib badan waa xaara cunuga xafaayadiisa ha ku jiro taasi qalad waay cunuga dabada ka gaduudanayso dabadu waa ka bedelmaysaa xafaayaha fiirin magaalada way buuxdaa waa soo gadan kartaa
هدي أذن أودين هتا جود وأوليكن كرتا عد شقق قوله أو كوكو مشغول يسمى جرتو لكن عنو قدوة ده هكا جدودين سواها إيدت كيولين يهين واي يعني حفايد ها إشكو جارتو لو حار ها إشكو جارو على كل حال واحد أنا وذا بحي تهاي شيء كذا إن أي أصعته إن عنق مركي أفر جير أو حارو مر مركي قارن أو حار شن جير ما جرنا عنق جيران ما أهن عنق على الله جهاين ما أهن وبيجي وجوري وحو حارا سيدا نيشي حال جير مالنتي إلا إيو أديجا تدواتك أفر مالموت وحالجيا ومالنتي إنه حال جير أو حارو أفر مالموت كدب ويجي لوات مركو جلايو يويجانو ستح مالموت كدمن وحالجيا وأفر سدح لو شن مر إنه حارو أما أو صحروضو أديجا والبلاك وجلايو ما دام أمور تاي وحين أذو نور وحين عنق المانترين حفاي كفرو محا عنق قدعي على علوش أما لغا هاي عنق علوش ما لغا هاي علوش يسا يعني وحاي بلاوضي إني شقيسو وما دام الناس كي عويسو هدي سيدان روشي بيئة راعيني سن بيئة كدو جينيسو مارك عنق نوك هاديو إنو السحرودو وحو قصب واي علوش يسا يعني أسيقا وينانا يو ويسفرفوريسا علوش يا وينانيسو ساسي درتيدا ماركا غشو ويجي لباد إلا إي ويجي سدحات وحا بلاوانا يو إنو حاركي يرادا أما سحردي إي يراتو كدبنا هادانا وحي هويد قليسا والبالكالي محايلي عونوك شانتا مرمالتي سحروناي أما أفر تجار سحروناي واسو يراتي وحا لقيها وإن سدح جيرو سحرودو وحا لقيها وإن لبا جيرو سحرودو هادانا وحا لغيا وإن مالنتي هال جيرو سحرودو وحا كسو حيق ويجي سدحاد أما ويجي أفراد وحا لغيا وإن مها إزبدل كالكو يمانا يوحي تهي إن هادانا إني نخطو إن مالن كداف إنو سحرودو أما مالن كدافو سحرونا أما اللو مالن كدبو سحرونا أما سدح مالن كدبو سحرونا همور قونين هانا والوالين ها إسلين عنق واجرين هاي هانا أول أردن إسبتال إلين قبلها مركي بلاو يهين وحيجعلين عنق هدي وحير علاد أي أركان إن أختر أي جيان لخاتير تقارن وحيجعلين دات كاسو كالي عمل مركا وحياوها سو كالي وحيتا هاي مركي أكو أرقتو سيدا سو كالي عنق مجرنا إيه لكن عنق إسدوا يعني عنق كرويا ووينان ربا عنق مركا 3.5 أتكود أشو سيدي لأنه قوة هذا ماهن وحالا قروا مركي صدنك أفرتنك معلومات أو نماذ استالك أو عليني سيد إربدي سو سوق هذا نا وحالا قيا إنه نخضى على قروا أما أفر كيلو أما شن كيلو أما أفر كيلو إبر إنه قو نخضى على روا هذه 2.5 أقول لشان وحالا قروا إن أفر كيلو أما ستح كيلو إبر إنه قو نخضى ما كسدو قو نخنا ويعدي عنتدي وعنو سحروضو وحو عنو سحروضو جيركيس وح مقلايو لكن عنق مركي لو مالن المال كراف أما مال سدح مالن هالمرء حاره وعنق كرويو من دسني دين جليا قلبيين الكودجيا حنك وسواسنا المهوي كرايان الم بنانكي كوران الم مركي لوجوده المهن بنانكي كوران عنق لبكي لوجود لا أركيسا أو مركي أو مش لقى بحنا أو نخذ عنق شن كيلو نخصاب بنانكو عنق كوكور